transmission du mouvement مهما كانت نوعية الكرهبة à fonctionnement manuel راهي تتعدى بكاتر جراند بارتي. transmission du mouvement donc premièrement الموتور متاع الكرهبة تخطف الموتور متاع الكرهبة، بعدين يتعدى الموفمون للومبراياج، بعدين نلقاو البواد فيتيس، وبعدين نلقاو لي زاربر دو ترانسميسيون اللي بعد لي رو يتعداو لي رو موتريس. هنا نلقاو ديفيرونسيال. مي احنا اللي يهمنا اكثر توا هو الامبراياج. دونك علاش نلقاو امبراياج في الكرهبة؟ شنو الغول متاعو؟ البواد فيتيس زادا يقول قايل ما نجموش مثال ديريكتومون بالموتور نتعداو البواد فيتيس غير ما نستعملوا امبراياج. باش نوريكم ديجا توا فيديو اخر يوريكم علاش بواد علاش لازم نستعملوا امبراياج وما نجموش نتخليو عليه. وسيبوزون اللي احنا ما عندناش امبراياج شنو يصير بالنسبه للترانسميسيون دي موفمون. دونك نتعديو للفيديو. Il appuie sur la pédale d'embrayage. Vous êtes-vous كما تعرفوا ديما من الاول باش كرهبة اول ما ندوروا المفتاح بعدين ننزلوا على الامبراياج. دونك باش نفهموا اكثر كيفاش العمليه تتم pour que le mouvement se transmet. déjà demandé ce qui se passe à l'intérieur d'une voiture quand vous appuyez sur la pédale d'embrayage? Ou encore, pourquoi faut-il appuyer sur la pédale d'embrayage avant de changer de vitesse dans un véhicule à boîte manuelle? Dans cette vidéo, vous trouverez des réponses concrètes à ces questions. دونك كما فسرنا ديجا الموتور معناها مربوط بالامبراياج، بعدين هذا الامبراياج، هذه البواد فيتيس، هذو اللي قلنا عليهم سميناهم كما في ليماج اربر دو ترانسميسيون جو كروا، بعدين يجيو لي غو. À la fin de la vidéo, nous comprendrons également le rôle crucial joué par l'embrayage dans un démarrage en côte. هذه دونك البواد دو فيتيس اللي بور شونجي لا فيتيس. معناها مثال في الكرهبة تحب مثال فيتيس 1 ولا 2 ولا 3 ولا 4 ولا هذه معناها هذه تتبدل لهنا البواد فيتيس هما لهنا تتبدل الفيتيس كي 1 ولا 2 3 4. Pour bien comprendre le besoin d'un embrayage, il faut avant tout comprendre l'anatomie d'une voiture équipée d'un moteur à combustion interne. معناها par exemple الكرهبة اللي عندها الموتور فما différents types de موتور. مثال هذه كرهبة موتور، نوعية الموتور يتسمى à combustion interne. فما زادة خاطر دي موتور إلكتريك. هذا مثال موتور à combustion interne ينجم يخدم بالليسانس بالمازوت. سينو فما زادة دي موتور بون الحقيقة الكراهب اللي يخدم يقولك كرهبة موتور إلكتريك ما نعرفش كيفاش الفونكسيونمون متاعها بالضبط، لكن لي فواتور كلاسيك كيما الكام تاعنا تلقاه مثال موتور ا كومبيسيون انترن. دونك هو باش يفهمكم كيفاش يخدم هذا الموتور ا كومبيسيون انترن وباش يفسر هيك علاش لازم بعد نستعملوا بواد فيتيس ونستعملوا امبراياج.
Les moteurs à combustion interne ont une plage de couple très limitée. الكوبل اللي يعطيه الكوبل موتور اللي يعطيه الموتور à combustion interne ضعيف. دونك احنا لازم le plage de vitesse est limité plutôt est limité. دونك هيك علاش ما يكفيش انه نستعملو موتور. Et pour cette raison, afin de faire varier efficacement la vitesse des roues motrices, باش نجمو نبدلو الفيتاس من 1 ل 2 3 ل 4. les voitures à moteur à combustion interne ont besoin d'un système de transmission. نستحقوا السيستم دو ترانسميسيون اللي هو كما قلنا متكون من بواد فيتاس و اربع دو ترانسميسيون ديفرنسيال etc. L'utilisation de cette transmission permet de s'assurer que le moteur fonctionne dans sa plage de régime optimale. Et en changeant de vitesse, en fonction des conditions de conduite, la transmission permet de contrôler le fonctionnement des roues motrices. Dans une voiture équipée d'une boîte de vitesse manuelle, ces changements de vitesse ne sont pas une tâche facile. Pour que le changement de vitesse se fasse en douceur avec une boîte de vitesse manuelle, il faut couper le flux de puissance du moteur vers la transmission. Cependant, ce n'est pas pratique de couper le moteur juste pour changer de vitesse. دونك احنا لهنا نفترضوا كونه نستعملوا بواد فيتاس وما نستعملوش امبرياج. شنو يصير؟ اللي يصير هو كونه كل ما نجيو نبدلوا فيتاس مثال من 1 ل 3 ولا كل ما نجي نبدلوا الفيتاس لازم الكرهبة تقف اللي هي ما هيش حاجة براتيك. معناها تصور انت كل ما تجي تبدل الفيتاس الكرهبة معناها تقف ما عادش تخدم لازمك ديما تعاود تخطفها. دونك لهنا يجي الرول نتاع الامبراياج. كي نستعملوا امبراياج نجم تبدل الفيتاس من غير ما الكرهبة تقف تقعدش كل مرة تخطف فيها من جديد. هذا هو شنو الرول نتاع الامبراياج. L'embrayage est utilisé à cet effet. Bref, l'embrayage est un mécanisme permettant de déconnecter la transmission de la puissance sans couper le moteur. Voyons comment ça marche. La partie principale de l'embrayage est constituée d'un disque recouvert. هذا هو الديسك يجيكم ديما في الكونكور في الميكانيك يجيكم ديسك يقول لكم امبراياج ديسك. هذا هو منظره في الحقيقة الامبراياج ديسك اللي تجيكم هذيك في ديسان دونسامبل. هذيك كوب en général يوريك كوب مثال الديسك هذا هكا يقصوا على 2 يعملوا سيزايمون يقصوا على 2 دونك وبعد يوريكم البارتي هذه يصور لكم هذه هكا وهذوما يعملك دي اشور باش تفهموا بهم. اما هذا هو المنظر الاصلاني متاع الديسك اللي سون كوب. Sur les deux côtés par un revêtement haute friction. Vous pouvez voir ici un disque d'embrayage simplifié. قال لك هذا الديسك وهذايا من هنا عملنا له ريفيتمون معناها هذا ماتيريو هذا ماتيريو سبيسيال. Ce disque repose sur le volant d'inertie. هذا اسمه فولون دينيرسي اللي ديجا موجود من قبل معاه وجينا حطينا فوقه ديسك d'embrayage. Si une force extérieure appuie sur le disque d'embrayage, ce dernier tourne également avec le volant d'inertie en raison de la force de frottement. Donc, لهنا نلاحظوا كونه في البوزيسيون هذه الديسك et en liaison معناها il est lié هذا الجري. دونك إذا الجري باش يدور الديسك باش يدور معاه خاطرهم هما ريليي لبعضهم ما همش ما بيناتهمش انجو. وشنو هو اللي يخلي الديسك يلصق في هذا الجري؟ هو فورس تجيه فورس معناها الفورس هذيك كي تبدا الكرهبة تخدم
بوزيسيون نقولوا احنا امبرايي، هيك علاش تنزل نقولوا احنا في الكرهبة كي تخطف في الكرهبة وتنزل على الامبراياج، تنزل على الامبراياج هذيك عطيت فورس، هذيك الفورس تخلي الديسك دومبراياج يلصق في هذا اللي يدور دقري ويولي معناها بوزيسيون هذيك تتسمى بوزيسيون امبرايي، خاطر كيف القري خاطرهم الياء لبعضهم. L'arbre de transmission est relié au disque. الديسك نحطوا فيه اربو دو ترانسميسيون، هذاك خاطر بنحبوا احنا نعديو الموفمون، اون فا ترانسميتر لو موفمون من الديسك بعد شي يركب البواط دو فيتيس. Ainsi, lorsqu'une force externe est appliquée sur le disque, la puissance du moteur est transmise au système de transmission. هاكا تسمى ترانسميسيون، هذا معناه هوني اولا البواط فيتيس، بواط فيتيس هيك الاربر ريليي على بواط فيتيس، دونك كي تبدا الاربر تدور تبدا بواط فيتيس لي زونغريناج لهنا يدوروا زادا. Cette force externe est fournie par une plaque de pression, un système à ressort. وقلنا احنا الديسك تجيه فورس باش يولي ريليي هذه البارتي غري. دونك شنية اللي الفورس اللي منين تجيه؟ صحيح احنا نقولوا ينزل على الامبرياج، لكن من الداخل شنو اللي ديريكتومون معناها يعديله الفورس؟ فما هذا ديسك، فما بلاك تسمها بلاك دو بريسيون، احنا كي ننزلوا على الامبرياج بلاك دو بريسيون تنزل على هذه ديسك امبرياج، وبعد الديسك دومبرياج ينزل على هذيك هي كيفاش الفورس معناها تجيه. ولهنا هذا البلاك دو بريسيون اللي تبدا زاده تجيكم راهو في ديسان دونسومبل يقول لك بلاك دو بريسيون فيها ريسور ومتكونه من ريسور ومتكونه من كوفرتور. Le couvercle de ce système هاكا ريسور est solidement fixé sur le volant d'inertie. هذا الكري اسمه قلنا فولون دينيرسي، فيكسي عليه هو. Ainsi, la plaque de pression appuiera fermement sur le disque d'embrayage à friction et la puissance du moteur sera transmise au système de transmission. Mais ceci est le cas dans des conditions normales de conduite. Alors comment se fait la coupure de puissance avec un embrayage? دونك تلاحظوا اللي هذا اورانجي جوست هي بلاك دو بريسيون، اما هي متعديش الموفمون خاطر هي فورم كرو، جوست elle est encastrée بلي فيس avec هذا الغري، لكن هي ما تعديش الموفمون راهو على خاطر هي ما عندهاش اربر كيما ديسك دومبرياج، هي جوست الرول نتاعها انها تعمل بريسيون هكا، تعمل بريسيون على الديسك. كي نبداو نحكيو على بوزيسيون امبرايي. نقول مثال باش الديسك يكون la liaison معناها pour assurer la liaison encastrement entre le volant هذا والديسك، نزيدو ندعمو la liaison هيك بune plaque de pression orangée. هذه dans la position embrayée. بعدين في البوزيسيون فرا حاجة أخرى. Pour la coupure, un ressort spécial est introduit dans le dispositif de la plaque de pression. بعدين كي نحبوا نبدلوا
الفيتاس. دونك on va couper le mouvement لكن الكهرباء تقعد تخدم باش يصير هذا. دونك بعبارة أخرى باش نتعداو للبوزيسيون الثانية متاع الامبرياج باش هذا يصير نستحقوا الأورغان هذا. Ce ressort est connu sous le nom de ressort à diaphragme. هذا هو الصورة ديافراغم زاد يجيكم في الديسان d'ensemble. Pour mieux comprendre ce ressort à diaphragme, supposons que le mouvement du ressort à diaphragme est fixé autour de ce cercle. Dans ce cas, si vous appuyez sur la partie centrale du ressort comme indiqué, la partie extérieure doit se déplacer dans la direction opposée. Le ressort se trouve entre la plaque de pression et le couvercle. ريتش الريسور هكا موجود بين لا بلاك دو بريسيون اللي هي الاورانجي والكوفيركل. معناها بيناتهم في الوسط هكا بين معناها بين هذه الجرين وبين الاورانجي جاو حطوا بيناتهم هذا الريسور. بالطبيعة يبدا الامبراياج زاد موجود. Pour mieux comprendre cette configuration, examinons une coupe transversale des éléments de l'assemblage. هعمل لكم كوب باش نجمو ترى هذا. دونك هذا الامبراياج، هذا الفولان، هذا ريسور، La partie extérieure du ressort à diaphragme est reliée au disque de pression. Cela signifie ديسك دو بريسيون ولا ديسك d'embrayage. ديسك دو بريسيون استنى لحظة سا كونكتي انصامبل. معناها هذا كونكتي مع هذا الأخضر. que si vous appuyez sur la partie intérieure comme indiqué, le disque de pression s'éloignera du disque de friction. Ainsi, le flux de puissance s'arrête à la transmission. ريت كيف تنزل على الريسور الأخضر هذا ما عادش يولي نازل على الديسك امبراياج. دو تيل فاسون تولي فما كوبور نتاع ترانسميسيون دي موفمون. C'est exactement ce qui se produit lorsque vous appuyez sur la pédale d'embrayage. Un système hydraulique transfère le mouvement de l'embrayage au centre du ressort de la membre. تنزل على الامبراياج سيستم هيدروليك في نورمالمون سيستم هيدروليك معناها يتعدى هكا موفمون يتعدى لهنا يتعدى هكا يجي ينزل على الريسور هذا الازرق. Membrane. Lorsque يجي هكا بعد هكا que le ressort à diaphragme est pressé, le flux de puissance est interrompu. Pendant ce temps, le flux de puissance est interrompu. Vous pouvez effectuer un changement de vitesse. La pédale d'embrayage est relâchée après le changement de vitesse et le flux de puissance reprend son cours. C'est ainsi qu'un embrayage fonctionne. باش الفلو هو هذوما راهم الفلو دي ترانسميسيون معناها تبعوا الفلاش الجون. دونك خلينا نشوفوا احنا كيف تنزل على الامبراياج شنو يصير. عاودوا نتبعوا الفلو تاع ترانسميسيون. Lorsque le ressort à diaphragme est pressé, le flux de puissance est interrompu. Pendant ce temps, معناها يولي الفلو دو بويسونس يمشي تقعد كان هكا معناها تقعد كان لاربر تدور. اما هذوما الزرق معناها ما يصير ما يدورش تصير كوبور ما عادش تصير ترانسميسيون دي موفمون في البواد فيتيس امبراياج. يقعد كان اللاربر يدور في الفارغ والكهرباء تقعد معناها تمشي معناها ما تقفش الكهرباء ما تعاودش ما لازمكش انك تخطفها جيست هكا الكهرباء تخدم. اما البواد فيتيس ما
لي زونغريناج هذوما ما تصيرش ترانسميسيون دي موفمون، جوست الاربر هذا يدور في الفارغ. Temps, vous pouvez effectuer un changement de vitesse. La pédale d'embrayage est relâchée après le changement de vitesse et le flux de puissance reprend son cours. C'est ainsi qu'un embrayage fonctionne. لا لحظة Mouvement de l'embrayage au centre du نعاود راه نفهمها مرة أخرى. ressort de la membrane. Lorsque le ressort à diaphragme est pressé, le flux de puissance est interrompu. Pendant ce قال le flux de puissance est interrompu. نو دونك لا دونك شوفوا لي زومبراياج يقعدوا يدوروا راه، اما هو انا غلطت، يقصد الفلو دو بويسونس. temps, vous pouvez effectuer un changement de vitesse. La pédale d'embrayage est relâchée après le changement de vitesse et le flux de puissance reprend son cours. C'est au centre du ressort de la membrane. Lorsque le ressort à diaphragme est pressé, le flux de puissance est interrompu. Pendant ce temps, vous pouvez effectuer un changement de vitesse. La pédale d'embrayage est relâchée après le changement de vitesse et le flux de puissance reprend son cours. C'est ainsi qu'un embrayage fonctionne. دونك مش لازم تفهموا معناها بالضبط شنو يصير بالضبط انتم اللي لازم تفهموه بالنسبه للباك، بالنسبه باش نجموا تحلوا سوجي دو باك. جوست افهم كونه الامبرياج يخلي الكرهبه تنجم تعمل الرول نتاعو. الامبرياج هو انك تبدل الفيتاس من غير ما الكرهبه تقف، تقعدش كل مره تخطف فيه. وهذيك الفرق معناها يقولك بوزيسيون امبرايي بوزيسيون فرا، هو كيف تجي تبدل الفيتاس والا كي تقعد الكرهبه تمشي نورمال. هيك هو شنو تشدوه في مخاخكم هكا هو. Dans un embrayage réel, vous pouvez voir quelques ressorts hélicoïdaux sur le disque de l'embrayage. به ديسك امبرياج بكري وريتكم انا اول تصوير اللي وراها نتاع الديسك دومبرياج، اما هذيك معناها شوما سامبليفي. مي ريالمون نجم المنظر الحقيقي نتاع الديسك نجم تلقى هكا معناها الشكل هذا وفيه دو ريسور ليكويدا كيما هكا. Quel est le but de ces ressorts? علاش حاطهم هذوكم الريسور؟ ساعات يسأل عليهم راهو يقول لك في الكونكور quel est le but de ce ressort. Ils sont utilisés pour atténuer les fluctuations et les vibrations dues à la puissance du moteur. باش ينقص في الفيبراسيون وقت اللي تصير ترانسميسيون دي موفمون. Il est clair que le moyeu et le disque ne sont pas directement connectés. La puissance du moteur atteint d'abord le disque, puis elle est transférée au ressort, et enfin au moyeu de sortie. دونك هنا دي ديتاي مش لازم تركزوا فيهم برشا، جوست تاخذوا فكره جينيرال وكا. Cela signifie que les ressorts amortiront la plupart des fluctuations de puissance du moteur et que le transfert du mouvement au véhicule sera beaucoup plus doux. Maintenant, explorons une tâche extrêmement importante et difficile dans la conduite de voitures à boîte manuelle, en commençant par une montée, le démarrage en côte. Même dans une voiture sans frein à main, vous pouvez utiliser cette technique d'embrayage pour démarrer dans les montées. Lors d'un démarrage en montée, les pédales شفت فما بيدال دومبرياج، فما بيدال فريناج، فما بيدال داكسيليراسيون. بون احنا في الفيديو هذا ما حكيناش على الفريناج، حكينا مازلنا نحكيو معناها على الكا امبرياج اللي هو زاد الغول نتاعو كونو نعملو شونجمون دي فيتيس. هاو تو باش نحكي شويه على الفريناج. Les pédales de frein et d'embrayage sont d'abord enfoncées lorsque le moteur tourne. Relâchez alors partiellement la pédale d'embrayage jusqu'à ce que vous sentiez l'embrayage prendre. La prise de l'embrayage peut être ressentie au pied. On peut avoir l'impression que le moteur tremble. À ce stade, بون هذوما زاد ديتاي ما تهمش، اما جست باش تاخذوا فكره هكا شنو هو
باهي فورس دو فروتمون ستاتيك ساعات يقولك احسب لي في الكونكور كالكولي لا فورس دو فروتمون دو ديسك. باهي ناخدو فكرة صغيرة شنية هي الفورس هذه. Conditions parfaitement équilibrées, les roues du véhicule ne pourront pas rouler et la force gravitationnelle sera la même que la force de frottement statique sur les roues. هوني باش نعملو ليكيليبر دي فورس. Les roues du véhicule sont empêchées de rouler par un autre équilibre des forces. L'équilibre des forces entre la force motrice avant et la même force statique de friction. Lorsque vous relâchez partiellement l'embrayage et que celui-ci s'équilibre pour embrayer, vous faites, sans le savoir, tous ces équilibrages de forces. Lorsque ces forces sont parfaitement équilibrées, les roues, le système de transmission et le disque d'embrayage ne peuvent pas tourner. C'est ainsi que la prise de l'embrayage agit comme un frein. Mais rappelez-vous que la force de frottement, entre les surfaces de frottement, produit la force d'avancement du moteur dans ce cas. Cela entraînera l'usure du matériau de friction sur le disque d'embrayage. بون هذا دونك كان اول فيديو بالنسبه للامبراياج. باش نزيد نعمل لكم دوتر فيديو باش تفهموا بالباهي خاطر نجموش في فيديو واحد نفسروا كل شيء. مرات جايه ان شاء الله تو نحكيو على لي ديفيرون تيب دومبراياج. امبراياج مونوديسك ملتي ديسك و ديفيرون تيب اوتر تيب دومبراياج ونشوفوا معناها دي سي جي دو كونكور نخدموا دي زيكزامبل نتاع امبراياج. هاكم تو وليتوا تفهموا ابري شويه البرانسيب كيفاش يصير لومبراياج لو برانسيب دو فونكسيونمون وشنية البوزيسيون تاعو في الترانسميسيون دي موفمون. و à la prochaine ان شاء الله.